اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ اڄ چار پنج ݙیہاڑاں توں بعد دوستاں دی خدمت دے وچ حاضر تھیاں۔ میں اڳے پوسٹ وی کیتی ہئی۔ 13 جنوری بروز سوموار کوں میݙے والد صاحب حاجی خادم حسین صاحب اس دار فانی توں انتقال کر ڳئے، دار بقا دے وچ پہنچ ڳئے۔ اس وجہ کول میں دوستاں دی خدمت وچ پیش نہ تھی سڳا، میں ویڈیو وی نہ بݨا سڳا۔ تے دوستو، اڄ میݙی گزارش ہے کہ میݙا اے ولاگ لازمی ݙکھائے۔ اے میں اپݨے والد صاحب کوں خراج تحسین پیش کرݨ واسطے اے ولاگ بݨیندا پیاں۔ جی دوستو، میݙے والد صاحب ہوݨی 1928 دی انہاں دی پیدائش ہئی، 97 سال انہاں the age ہئی۔ اڄیں توݨی انہاں دی دید وی ٹھیک ہئی، انہاں دا سارا سسٹم انہاں دا ٹھیک کم کریندا ہئی۔ دوستو، میں اپݨے والد صاحب کوں بچپن توں ہوش سنبھالے تے میں انہاں کوں تہجد گزار پائے۔ پنج وقت دی نماز پڑھݨا، تہجد کرݨا، قرآن مجید دی تلاوت کرݨا، روزے سارے رکھݨے۔ دوستو، جݙݨ او فوت جݙݨ تھیندے پئن، اس ݙیہاڑ وی او اپݨیاں نمازاں ادا کریندے رہن۔ عشاء دی نماز وی انہاں ادا کیتی ہے تے راتیں 11:30 وڄے اللہ پاک کول پہنچ ڳئے، ساکوں کلھا چھوڑ کے۔ بہرحال، میݙے والد صاحب ہوݨی بہت اچھی زندگی گزاری ہے، بہت اچھی زندگی گزاری ہے۔ انہاں دے، میݙے والد صاحب ہوݨی دے ݙوترے پوترے شادی شدہ ہن، ݙوترے پوترے شادی شدہ ہن۔ تو دوستو، میݙے والد صاحب ہوݨی محکمہ جنگلات وچوں بطور رینج آفیسر او ریٹائر تھئے ہن، بلاک افسر بھرتی تھئے ہن تے رینج آفیسر ریٹائر تھئے ہن۔ بعد وچ انہاں کوں اضافی چارج SDFO دا وی ملا ہویا ہئی۔ دوستو، میݙے والد صاحب ہوݨی 97 سال دی عمر دے وچ پوری صدی، ایویں سمجھو، انہاں دی نظراں دے اڳوں گزری، پوری صدی۔ انہاں دی پیدائش، ݙیکھو جی، برصغیر پاک و ہند، اس ویلے پاکستان کو نہیں بݨا ہویا، برصغیر پاک و ہند کٹھا ہے۔ انہاں اتھاں ہندوؤں کوں وی ݙٹھا ہے تے انہاں انگریز دا دور وی اتھاں ݙٹھا ہے دوستو۔ ݙوجھا ساݙے نال جیڑھا سکول ہے، اس سکول دے وچ انہاں تعلیم حاصل کیتی ہے پرائمری دی۔ انہاں دا ہک ٹیچر ہئی، ہندو ہئی، جیندا ناں ہئی بھگوان داس۔ تو دوستو، انہاں ہک ہندو کول ابتدائی تعلیم حاصل کیتی، بھگوان داس۔ مسلمان ٹیچر we وچ ہن تے جیڑھے انہاں دے انچارج ہن، او ہندو ہن۔ اس توں علاوہ انہاں 1947 والا جیڑھا غدر ہئی، او وی انہاں اکھیں نال ݙٹھے۔ 1965 والی جنگ وی انہاں ݙٹھی ہے، 1971 والی جنگ وی ݙٹھی ہے، بڑے اتار چڑھاؤ انہاں ݙٹھے۔ اس توں علاوہ دوستو، اے جیڑھیاں جدید ہن اپݨا ایجادات، اے وی انہاں ݙٹھیاں۔ میݙے والد صاحب نے ݙسیندے کہ جݙݨ او سکول پڑھدے ہن نا، اس ویلے کھوہ واہندے ہوندے ہن۔ ہݨ تے ٹیوب ویل آ ڳئے، اس ویلے کھوہ ہوندے ہن، ݙاند ہوندے ہن، او کھوہ نال پاݨی کڈھدے ہوندے ہن۔ تے میݙے والد صاحب ہوݨی آہدے ہن کہ میں کیارے کوں پاݨی وی لیندا ہامی تے کتاب کھول کے میں اتھاں پڑھدا وی رہندا ہامی۔ بجلیاں وی کونن ہوندیاں۔ ݙیوے دا دور ہوندا ہئی، لالٹین دا دور ہوندا ہئی۔ ݙیوے تے راتیں او ٻہہ کے تے ہوم ورک کریندے ہوندے ہن اپݨا، تے سادہ زندگی انہاں گزاری ہے۔ اس توں بعد جتنے وی اے جدید سہولتاں آئین، ترقی آئی ہے، اے وی انہاں اپݨی اکھیں نال ݙٹھی ہے۔ جݙݨ او ہن تاں اس ٹائم، دوستاں کوں یاد ہوسی، جیڑھے پراݨے سارے دوست ہن، جیڑھے میوزک دا ہی ہوندا ہئی، او چینجر ہوندی ہئی، او وی انہاں دے دور دے وچ ہئی۔ اس توں بعد ریڈیو آ ڳیا ایجادات دے وچ، اس توں بعد ٹی وی آ ڳیا، وی سی آر آ ڳیا، اے موبائل وغیرہ آ ڳئے، سب چیز آ ڳئی۔ اے ساریاں چیزاں انہاں اے ݙٹھیاں، نویں ایجادات انہاں ساری ݙٹھی ہے۔ تے ماشاءاللہ انہاں بہت اچھی زندگی گزاری ہے، بہت ہی اچھی زندگی گزاری ہے۔ تے اللہ پاک کول اساں دعا کریندے ہیں کہ اللہ پاک میرے والد صاحب کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ دوستو، تساں وی انہاں دی مغفرت واسطے دعا فرمیسو کہ اللہ پاک انہاں دیاں آوݨ والیاں منزلاں، اڳلیاں منزلاں اللہ پاک آسان فرماوے۔ روزانہ سویرے قبرستان ویندے ہیں، ولا عصر دی نماز کول پہلے ظہر دی نماز پڑھ کے وی قبرستان ویندا میں، انہاں دی قبر دے اُتے۔ اللہ پاک انہاں دی قبر کوں نور نال منور فرماوے۔ اللہ پاک انہاں دی قبر کوں تا حد نگاہ کشادہ فرماوے۔ اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں ہاں رحمتاں نازل فرماوے۔ تے اللہ پاک انہاں دی قبر کوں جنت دا ہک باغ بݨاوے۔ ساݙی تاں ایہا دعا ہے، اساں دعاواں وی کر سڳدے ہیں۔ والدین چاہے جیڑھی عمر وچ ونڄن، والدین ہوندن، انہاں دی کمی ہمیشہ محسوس تھیندی ہے اور ساکوں وی محسوس تھیندی رہسی۔ والدہ میری سن 2000 دسمبر دے وچ او دنیا توں لڳے ڳئے ہن۔ 24 سال ہک مہینے بعد میرے والد صاحب اس دنیا توں چلے ڳئے۔ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے۔ میں آکھیا دوستاں دے نال شیئر کراں چا، میں ویڈیو نہ بݨا سڳا اس وجہ کول۔ تے سارے دوستو دعا کریسو، انشاءاللہ کل ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔